الصلاة والسلام عليك يا سيدي يا صاحب الكوثر. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد. يكتبوا بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الحمد لله
رب اجعلني الصلاة
سبحان الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله رسول الله محمد رسول الله رسول الله محمد رسول الله صلى الله عليه وسلم ما شاء الله ما شاء الله وما الله الله سبحان الله سبحان الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
بسم الله وبلغنا رسوله النبي الكريم نزول قاری انور احمد چشتی صاحب تلاوت کلام اللہ شریف سے ہمارے قلوب کو منور فرما رہے تھے۔ اب دعوت خطاب دی جاتی ہے پروفیسر ڈاکٹر محمد حسین آزاد القادری، وہ تشریف لاتے ہیں اور اپنے خطاب سے ہمیں مستفید فرماتے ہیں۔ ادھر اوپر لگاؤ اوپر